گهڻا ڪبوتر اٿو؟ ها ڏهه کن ٿي ويندا. ڇرڪندا ته ڪونه گهڻو ٿورو ويجهي ويهڻ سان. ها نه نه ويجهي وڃي. هي هڪڙو ئي نسل آهي يا الڳ الڳ آهن؟ نسل هڪڙو ئي آهي. پوء هي جيڪي رنگ ڏنل آهن اهي رنگ معنيٰ توهان جي ڪاريگري آهي؟ واهه جي ڪاريگري آهي. پوء هن کي ڇا ڇا کارائيندا آهيو هنن کي؟ بادام ٻاجهري. ها. ٻاجهري بادام. پوء هي هٿ ڪٿان ڪندا آهيو؟ جي. هٿ ڪٿان ڪندا آهيو؟ وٺي ايندا آهيون موري مان. موري مان وٺي ايندا آهيو. اهي اڇا هوندا آهن. جي. اهي اڇي رنگ جا هوندا آهن. ها. گهڻي ۾ ملندو آهي هڪڙو؟ بادام. نه نه اهي ڪبوتر. ڪبوتر. ڪبوتر 100 روپيه به آهي 200 روپيه به آهي. اڇا ننڍا وٺو يا معنيٰ اڊلٽ تيار ٿيل. وڏا ننڍا وڏا جيڪي جيڪو جنس تي آ. ها. سٺو جيڪو سٺو هوندو اهو مهانگو آ. ڪيترو ٽائيم انهن کي مينٽينس ڪرڻ سيٽ ڪرڻ کاڌو ڏيڻ سڀ ڪجهه ڪرڻ صفائي. بس اهو تقريبن سڄو ڏينهن لڳي ويندو سڄو ڏينهن ايندا اهو پاڻ ڪندا آهيو يا گهر وارا ڀاتي به ڪندا نه مان پاڻ پاڻ ڪندا آهيو توهان کان وٺڻو هجي ته پوء جي توهان کان وٺڻو هجي ته پوء پوء انهن جي قيمت الڳ الڳ هوندي يا سڀني جي هڪڙي آ جيڪو به کڻان. نه قيمت ڪانه هوندي بس ائين کڻي وڃ باقي پئسا. نه ائين ائين ڇو کڻو. نر نر مادي گهڻا آهن؟ جي منهنجي هتي بس ٻه آهن. ماديون ٻه آهن ٻيا سڀ نر ۽ جيڪي مٿي اڏامڻ واري ۾ ڪم ايندا آهن اهي نر هوندا آهن يا ماديون هونديون آهن؟ ماديون به هونديون آهن نر به هوندا آهن سڀئي آهن. پوء انهن کي خاص ٽريننگ ڏيڻي پوندي آهي؟ ها. ٽريننگ ڏيڻي پوندي آهي نه؟ ها ڏيڻي پوندي ۽ اهو هيئن شرط آهي آهي اهو. اڇا هي جيڪي رنگ لڳايل آهن ها ايڏي ڇڏيندا ڪونهن هڪ ٻئي کي رنگ ڏسندا نه هڪ ٻئي کي ڇڏيندا ڪونه مٿي ويندا ها رنگ پويان لڳندا هڪ ٻئي جي ڇڏيندا نه ٻئي ڪبوتر سان گڏبا پر هي ٻيا اڏندا نه هن سان نه گڏبا هي رنگ سڃاڻيندا پاڻ اها ٽرڪ سٺي آهي نه ٻي ڳالهه به آهي مثال اهڙي سٺي گلڪاري گلڪاري چئون يا رنگ چئون اهڙي اها ڪاريگري معنيٰ ڪنهن ڪئي آهي ايڏي سٺي ڪاريگري ها ڏينهن ننڍو آهي نه. ته پوء ائين به آهي ڇا ته توهان جو پاڻ ۾ طئي ٿيل هجي ته ڀئي هن ٽائيم تائين جنهن جا ڪبوتر لهي آيا کٽي اهي ويا اڃا دير سان جيڪي آيا آهن اهي هارائي ويا نه ائين جيڪي هوندو دير آهي سان لهندا نه اهي کٽيندا اهي ته 4 5 بجي لهي ته پوء جي رات جو 4 5 بجي لهي ته پوء پوء اهو ڪم جو ناهي ته مان ٽيم ته ٽيم رکنداسين اهو ها مان اهو ئي چوندو آهيان ها ته ٽيم رکنداسين 6 رکون 5 رکون هن کان پوء لٿو اهو ڪار ڪار ناهي. ها معنيٰ اهو هارائي ويو اهو هارائي ويو ان کي ٽيم تي لهڻو آهي انهن ملٽن تي جيڪو ٽيم رکينداسين ان تي مڪمل لهڻو اٿس. پيسو؟ بس پيسو آهي. پيسو معنيٰ ڪڏهن شرطن ۾ کٽڻ بٽڻ ائين؟ ها کٽيندا آهيون هارائي به وڃون ٿا کٽيون ٿا کٽون ٿا هارايون ٿا انهن ۾ اهو ڪم آهي. ها ها هڪڙي اها ويچاري ڇو هيڏي ويٺي آهي؟ ان جا پر ڪونهن ڪٽيل پر اچن ٿا هاڻي. هي عمر جي ننڍي هئي يا پر ڪٽيا هئس؟ عمر جي ننڍي هئي، هاڻي ننڍڙو ٻچو هو، وري هاڻي وڏو ٿي ويو آهي. ائين ٿيندو هوندو اڪثر هتان مادي مٿي وئي ٻئي نر سان ٺهي وئي ويا ٻئي الائي ٻنهي مالڪن کي ڇڏي. ها ائين ٿيندو آهي. مهرباني تنهنجي ڏيکاري اسان کي.